De sa génération. À l'Assemblée Hall, où il donna son dernier concert, ce fut un véritable feu d'artifice, émouvant dialogue fait de virtuosité, de maîtrise et de technicité. La maturité d'un jeune artiste au service de la grande musique. خلق بكفاية بن حيث سوي. فجأة كان عمره 14 سنة وحس إنه ما بيقدر يروح إلا بهالطريق هيدي. صدفة بس مش معناتها كانت غايبة الموسيقى عنه. بالبيت في جو موسيقى كان دايم، يعني وقت كنا ننام بالليل قبل ما ننام امنا تحط لنا ميوزيك كلاسيك شوبان وهيك، يعني عايش بهالجو بس ما حب يعمل يترك كل شيء للبيانو الا فجأة ما بعرف شو حصل، كان عمره 14 سنة سمع شوبان بطريقة شوي معينة وأخذ قراره. بلش ياخذ متايل أول شيء بلش مع راهبة بالسانت فامي ببيك فيا قدرت خدمت إلا شيء 3-4 أشهر لأن كتير تقدم بسرعة. هي إجت قالت له لبي إنه ما فيها بقى تقدم له شيء بالتعليم، لازم ينتقل لمستوى غيره. أخذوا قرار كلهم سوا إنه وليد لازم يترك المدرسة ويسافر على باريس ويكرس حياته للموضوع. قعد بعد 14 سنتين ببيروت وبعدين ترك راح على الكونسيرفاتوار وإيكول نورمال وانشهر بسرعة. C'était les Russes, surtout les Russes. Prokofiev. Moi, je me souviens d'une toccata, le dernier mouvement de la 7e sonate. Absolument vertigineux par lui. C'était, je ne sais pas si c'était un peu sa spécialité, mais c'était comme ça. La toccata de la 7e sonate de Prokofiev, les tableaux d'une exposition de Modeste Moussorgski, et je crois qu'il a marqué cette œuvre par son interprétation. Walid, je me souviens, a été le premier à avoir enregistré l'intégrale de l'œuvre pianistique de Haydn. Y compris les sonates, bien sûr, plus les menuets, les préludes, les danses, les contredanses, toute l'œuvre pianistique que Haydn a composée, Walid a été le premier à la graver sur disque. Il jouait Chopin magnifiquement bien, tous les romantiques, parce qu'il avait l'âme romantique, Walid. Et pourtant, il pouvait jouer du Bach. Moi, j'ai un enregistrement de sa fantaisie chromatique et fugue de Bach, exceptionnel. La Dante sonate de Liszt, par lui aussi, la sonate de Liszt. ما ألف لأن بيعتبر إنه الانتربريتاسيون نوع من الكومبوزيسيون. بس ألف مرة لمسرحية كان مؤلفها جابرييل بوستاني على أيام تياتر دو بيروت، كان وقت المسرح مهم كتير بلبنان. كان اسمها ليروتان وبريسك، وطلب جابرييل بوستاني من وليد إنه يعمل الموسيقى وعمل الموسيقى. الموسيقى كانت تقريبا مهمة قد البياس. برم شوي بكل العالم، أمريكا، اليابان، ألمانيا، فرنسا، حتى بلدان مثل تونس. آخر فترة صار عنده مثل دورات، يعني مثلا بكندا وبأمريكا كانوا يحبوا إنه يرجع لعندهم كل سنة. كان يطلب مني دائما وصله بالسيارة، إنه لا
لازم زيادة يوصلني. كنت خاف أكثر منه قد ما يحطني بضغط إنه لا لازم يكون السيارة حاضرة قبل بساعة، يكون الدوليب منفوخين منيح وفي بنزين للآخر وعم بتلمع وما في عجقة على الطريق وما صار شيء. يعني هل الستريس اللي بيكون فيه هذا كله انرجي، وقت توصل يعني قبل بخمس دقائق بالعكس يروق وجهه كليا ويوصل على الكونسير مثل كأنه ما في شيء. أنا بشوف إنه بحياة وليد في اثنين إتاب بس، قبل الموسيقى وبعد الموسيقى. بس إذا بدك تاخذ الفترة الثانية اللي هي بلش يعمل يمارس المهنة تبعه، أنا شخصيا بشوف إنه في إتاب مثل فلاش طالعة طالعة طالعة، وبعدين صار شيء بصحته منعته إنه يكفي اللي هو الوفاة تبعه. كان وليد مفروض يلعب بمغارة الجعيتة وتوفى، اجى عطى ريسيتال محله بيانيس اسمه سيبريان كاتزاليس. كان في ديمنسيون هومان كتير قوية عنده، لدرجة انه انا كخيو مثلا اتأثر مع انه معود عليه، لا حس انه هو مختلف عن غيره. وليد من بعد ما نخلص الغداء ان فامي يعني يجي يقعد هون ويتفرج لتحت، يكون في اوقات ناس عند اهلي قاعدين بجنينه تحت. الطفولة تبعه كانت كتير عاقلة ونعمة وعنده عاطفة كتير لأهله، ويلعب كتير بجنينة وكان كتير انفنتيف، يضل يخترع أخبار. كان في عنده فترة قريب شوي للدين، بده شيء أبسولو يرضيه، ما التقى للموسيقى يمكن لأنه شغلة تجريدية بيقدر يلاقي فيها كل شيء. كان عنده مثل روح الولد، عرفت كيف؟ بحب يمزح مع الناس وبحب بيقدر كثير الناس اللي هن اوتنتيك مش مصطنعين. كنا عم نعمل ليستة المعازيم، بتعرف اللي هون عم بيدبروا الكونسير الامبريزاريو تبعه، كان عم بيحط ناس مثلا انه ليستة زانفيتي العادي، هو لا زاد له شي 60-70 اسم لأنه كانوا من هون من الضيعة أشخاص بسيطين بس بحبوا الموسيقى وانبسط فيهم قد ما انبسط بالناس كلها كانت موجودة. كان بسيط، كان طبيعي وبسيط. أول أسطوانة سجلها هو، عمل هالترتيب هون إنه إيده هون وراسه هيك، هو كان يزبطهم. بروكوفييف رخمانينوف سكريابين كان كتير يحب الموسيقى كلاسيك روس، لشركة خاصة سجلت له أول أسطوانة. وما أنه موجودين هون هلا اكتشفت هيدا هي ما كان اسمها مترونوم، هيدا كان يحطها على البيانو تتعطي الريتم. كانت دايما أمي تلبسنا مثل بعضنا، زيت الكاسكات زيت الصباط. هيدا وليد وهيدا أنا، وهيدا مع بي كمان وليد وبي باناي، وأنا ما كانت خلقت
اختبار فواياج اون فامي هيدا وليد وانا والوالده والوالد والشوفير تبعنا هونيك كان يقول لي متى انا ما فيكون عندي عائله قال له ليه ما عندك عائله بيقول لي انا ما فيني اهتم بولادي ما عندي وقت كيف بدي اجيب اولاد وما عندي وقت اهتم فيهم انا مجبور اهتم بالموسيقى تبعي كان مكرس كل حياته للموسيقى Ils sont trois jeunes musiciens, les trois meilleurs claviers du Liban, qui se sont taillés une place de choix dans le monde des arts. Leur nom devient familier des mélomanes comme des salles de concert. Walid Ra'al, on lui doit l'intégrale de l'œuvre pour clavier de Haydn. Abderrahman El Bacha, deux grands interprètes qu'il n'est point besoin de présenter. Et Bchar Al Khoury, ce jeune compositeur de la nouvelle vague, qui a réussi une belle percée dans son domaine. C'est dans la belle résidence de Walid Ra'al, à Louveciennes, tout près de Paris, que notre équipe a rencontré ces trois amis. Ils se sont retrouvés exprès pour nous, ce jour-là, et avec joie. Habitué aux caméras de télévision, Walid Ra'al a bien voulu animer cette rencontre à trois. Je suis arrivé à l'âge de 16-17 ans en France, en 62. Et pour les mêmes raisons que toi, culture française, oui. La famille a toujours été dans l'atmosphère française, et nous sommes donc ici. Maintenant, depuis que je suis là, j'ai suivi un chemin beaucoup moins clair et sécurisant que toi. Les diplômes, à part la licence de concert de l'école normale, je n'en ai pas. C'est quand même un grand diplôme. Oui, c'est vrai, mais je dois t'avouer que malgré mon respect pour cette licence, puisque j'ai en plus l'honneur d'être du jury depuis quelques années, ça ne m'a servi à rien. Je n'ai eu aucun concert grâce à cette licence. Je n'ai pas eu mon bac, mais ça, ce n'est pas dramatique parce que ça ne nous sert à rien. Oui. Maintenant, je suis un peu quelqu'un qui voyage seul dans sa manière de vivre. Je travaille le répertoire qui me convient. Il est un peu austère puisque j'ai voulu faire l'intégrale de l'œuvre de Haydn qui est un chemin de croix un peu. J'ai fait quelques autres disques et la vie continue comme ça au fur et à mesure des projets. Mais c'est une carrière de toute manière qui n'a de continu que la passion qui nous unit à elle. Voilà, mes amis, je crois qu'on peut peut-être vous rendre l'antenne. Ici Cognac G. À vous, Paris. À vous, Paris.